نياڻين کي سنسڪار ڏيو، سنسڪار ڏيو. وڏن جو ريسپيڪٽ ڏيو، وڏن جو ريسپيڪٽ ڪرن، چلهه چوکو سنڀالن، نوڙت ڪرن، نه ته سنڌي ڀائر ڀينرون اڳيان هلي حالت ڏاڍي خراب ٿيندو. سڀن جون ڌيئرون پنهنجي در تي ويٺيون هونديون، ڇوڪرا ڪنوارا هوندا، ڊائيورس هوندا. ڀينرون ۽ ڀائرؤ! توهان کي نماڻي وينتي ٿي ڪيان ته توهان پنهنجي ٻارن کي، نياڻين کي سنسڪار ڏيو، سنسڪار ڏيو. منهنجي ڳالهه ۾ ڏاڍو دم اٿو. مان سڄي دنيا پرکي، ڏسي، جاچي چوان ٿي، نياڻين کي سنسڪار ڏيو، سنسڪار ڏيو. پهرين ڇوڪرو ڏسڻ وڃو ٿا ته پهرين چئو ٿا پيڪيج گهڻي جو آ، پيڪيج گهڻي جو آ. اري تان ٻار ڏسو، وڏا ڏسو، گهر ڏسو، سنسڪار ڏسو. اڄڪلهه ديش جي حالت خراب لڳي پئي آ. تان جي.